اسلام عليڪم دوستو دوستو اڄ مان توهان جي ملاقات ڪرائيندس سنڌ جي هڪڙي وڏي اداڪار سان جنهن کي مون کي خبر پئي آهي ته ٿڌ تمام گهڻي لڳي آهي اچو ته ان سان ملون ٿا. اسلام عليڪم ستار. وعليڪم السلام. ڪهڙا حال آهن ڀاء؟ ابا کي لڳو پيو آ. ابا خير ته آهي ائين پاڻ کي ڇو ويڙهيو ٿي؟ ابا تون آهين ڪير ڀلا؟ هي ڏسين ٿو هڪ اسان کي سيء وتو آ وري سوال ابتا سبتا ٿو ڪرين. بابا منهنجو يوٽيوب چينل آ ظفر نان اسٽاپ انهي جي لاء توهان کان انٽرويو ڪرڻ آيو آهيان مون کي خبر پئي آ توهان کي ڏاڍي ٿڌ لڳي آ. اڙي ظفر نان اسٽاپ ئي ته بابا مان ڇا ڪيان اسان کي ڏسو ٿو ٿڌ وتو آ پري ٿي مون کي ڳالهه ئي نٿي وڻي پري ٿي يار هي انٽرويو بنٽرويو مون سان نه ڪيو هالي. بابا هي توکي جيڪٽ پاتل آ تازو وڏو زبردست اپر آ ٽن هزارن ۾ ملي ٿو هي توکي اجرڪ ويڙهيل آ، ڪيئن توکي ٿڌ ورتو آ اڃا؟ اڙي چوانء ٿو ڇڏ بابا مون کي ڇڏ، هي جيڪيٽ ٻيڪيٽ کي ڇڏ، اجرڪ بجرڪ کي ڇڏ، اڙي منهنجو نه ڳالهه ٻڌ هي جيڪو موٽر سائيڪل بيٺو آ تنهنجو آ نه؟ اوهي اوهي بيٺو آ. اڙي اهو آهي ته موٽر سائيڪل منهنجو پر پنڌ ٿو وڃان، موٽر سائيڪل تي هوا ئي ٿي لڳي مري پيندس. بابا صلاح ڏيانء هڪڙي. ها ڪهڙي؟ هيئن ڪر هي موٽر سائيڪل کپائي تون 15 هزارن جا وڏا وڏا جيڪيٽ وٺ ۽ ڪجهه سريليون، سوڙون، ڪمبل وٺ پوء اهو وجهه نه پنهنجي مٿئون. اڙي بابا مان ٿو چوانء اڙي ڇڏ ٻيلي مون کي تنگ نه ڪر اهي ريليون سوڙيون کڻي مان گهٽيء ۾ گهمندو وتان. اڙي نڀاڳا اتر ستو پيو هوم سوڙين ۾ هاڻي ظاهر آهي مون کي رڪارڊنگ تي به وڃڻو آهي نه هن جاويد کاراڻيء جي باهه ٿي ٻري رڙيون ٿو ڪري مون کي ته پهچڻو آهي. اهو ته آهي پر بابا جيڪڏهن هتو تون هي ڇڙو جيڪيٽ پائي ٿو وڃين هي ڏسو ڏسو ناظرين هن جيڪيٽ ۾ ته تون مري ويندين هي زپ به تنهنجي بند ناهي بابا. هي ته ڪوڙ ٿو هڻي توکي ٿڌ نٿي لڳي. او ڀاء مان توکي ڪيئن سمجهايان مولا ٿو ڄاڻي ٿڌ آهي هيڏي ڏسو جهڙ لڳو پيو آهي ڪو سج نظر اچئي ٿو پٽيل هيڏي سج ڏس ته سهي سج ڪو آهي اڙي برف ٿي ڪري برف ظالم سيء سبا هيٽر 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 هلايو وي نه ڪمري ۾. اڙي هيٽر ته اندر آ ٻاهر هيٽر ڪاڏو مان کڻي پاڻ کي سج هڻي گهمندو وتان ڇا. ٻڌ ٻيو آئيڊيو ڏيانء. ها ٻڌاء ٻڌاء. هيئن ڪر ماچس اٿئي کيسي ۾. اڙي مان سگريٽ بابا ناهيان پيئندو. پوء هيئن ڪر ڀلا مان ڏسان ٿو محفوظ ميراڻي يا ڪئميرا مين انهي کي وٺي ڏيانء هن اجرڪ هيٺو باهه ڏي ٻرندي وڃي تون هٿ سيڪيندو وڃ. اڙي پٽيال مون کي ڇو ٿو نقصان مون کي تيڏي ساڙائيندين ڇا مان تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آ کوکر. ڏوهه بابا نه ڪيو ٿي يا ٻڌ وارن کي منهن تي ڏئي ڇڏ اهو به ڄڻ ٽوپ پاتل ٿي. اڙي ڙي اها هيلمٽ تورئي آ ته مان موٽر سائيڪل تي ڪري گهمان او پٽيل اهي وار هن وار هن اڙي جي وارن جي ڏاڙهي وار نه هجن ته ڪو مون کي ڊرامي ۾ نه کڻي. اڇا هي وار آهن مان يڪو سمجهان پيو ڪارو ٽوپ سياري وارو پاتل اٿئي. او بابا هيڏي ڏس هيڏي ڏس هي اجرڪ آ هي جيڪيٽ آ اڙي پٽيل ڪنهن سان ڳالهه نه ڪر ته مان آهيان هي منهن لڪائي ٿو وڃان سيء کئون. اڇا ها. هي پوء هاڻي ڪهڙي ڊرامي جي رڪارڊنگ تي ٿو وڃين. ابا نئون ڊرامو ڪي ٽي اين جو ٺهي ٿو اڇا. ان ڊرامي جي رڪارڊنگ تي ٿو وڃان پري ٿي ٻيلي هيڏي سکو خير ٻانگ ٿو وڌائين هاڻ مون کي هٿ ڪڍ. پوء انهن ڊائريڪٽرن کي رحم نه آيو تو تي توکي ڪو جيڪيٽ ڪو گرم ڪپڙو موڪلين ها. اڙي ڊائريڪٽرن کي رحم ڊائريڪٽر کي رحم اڙي خدا جا بندا ان کي رحم ڪٿي ايندو اڙي ڊائريڪٽر کي پاڻ ڏهه ڏهه جيڪيٽون سوٽر اجرڪ ٻيو نه ته ڊائريڪٽر کي ايڪٽر تحفو به ڏئي ٿا ڇڏين پٽيل اڇا اداڪارن کي ته ڪو چانهه به ڪونه ٿو پياري هٿ ڪڍ مان وڃان ٻيلي ٻانهون ٿو ٻڌائين ڇڏ انٽرويو بس مان وڃان بس ستار الله الله واهي آ وڃ با الله ڪندو بچي پهچندي سيٽ تي. ابا وڏي مهرباني ابا وڏي مهرباني ٻڌ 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 سنڌ واسين کي ڪو پيغام هن ٿڌ جي حوالي سان. اڙي پيغام ڪهڙو ڏيان مان ڪهڙو ڏيان او منهنجا ڀاء او منهنجا مسڪين ڀاء هي مون کي ڏسو يقين ڪيو ٿڌ ۾ اصل سپا سڪي ويا بابا خيال ڪيو سوٽر پراڻا سراڻا پايو او وڏن جا پهاڪا ٻڌا هئا نه بابا سيء کان گڏهه جا آٿر ڀلا اهو ان جي لاء چوندا اڙي سڪو سيء آ صفا بابا ماڻهوء کي سڪائي ٿو ڇڏي رحم ڪيو پاڻ به پنهنجي ٻچن تي رحم ڪيو دوستن تي رحم ڪيو بابا مڙئي هيڏو هيڏو جڳاڙ سٽار ڪري ڪو سوٽر ٻوٽر ڪو هڻو ڪو سيء کان بچو. ستار هت ڇا ٿو ڪرين يار هلو رڪارڊنگ تي هوڏي ماهي ڀاء. اڙي خاص ڪري هي ظفر کي ڪير چيو هي نان اسٽاپ چينل کوليو اٿئي ظفر نان اسٽاپ ڀاء هن هاڻي ته ٻيڙي اسان ٻوڙي کي ڇڏي آ. اجازت ڏيو اڳ ۾ ئي اسان جو اداڪار وڃي ٿو گهٽ ۾ ڪجهه ٿي نه پئي سين ته ڪري وٺو اچ سائين پهريون هن کي انجيڪشن هڻو ڪمري ۾. نه نه پ آهي ڪافي پياريون ابا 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 يا علي مدد هلو هي نان اسٽاپ نه ڇڏيندو. الله علي مدد الله علي مدد.